قرآن آہدے میکوں نہ بھلئیں، قبر دی رات اوکھی ہے۔ شالا کہیں کوں نہ رب پکڑے، شالا کہیں کوں نہ رب پکڑے، حشر سکرات اوکھی ہے۔ قرآن آہدے میکوں نہ بھلئیں، قبر دی رات۔ میکوں جالے دے وچ رکھ کے وساریو یاد کیتو نا، میکوں جالے دے وچ رکھ کے وساریو یاد کیتو نا۔ سوی ورقیں کوں کھاندی رہی تے چھنڈکیو صاف کیتو نا، سوی ورقیں کوں کھاندی رہی تے چھنڈکیو صاف کیتو نا، سوی کھاندی تے پلدی رہی، سوی کھاندی تے پلدی رہی، بچی آیات اوکھی ہے۔ قرآن آہدے میکوں نہ بھلئیں، قبر دی رات اوکھی ہے۔ قرآن آہدے میکوں نہ بھلئیں، قبر دی رات اوکھی۔ تیکوں اصلوں نی شرم آیا، میکوں در در رلایا ہئی۔ تیکوں اصلوں نی شرم آیا، میکوں در در رلایا ہئی۔ کوڑے قسمیں دی خاطر تیں میکوں سر تے اٹھایا ہئی۔ کوڑے قسمیں دی خاطر تیں میکوں سر تے اٹھایا ہئی۔ جے کیتی ہے تاں کنڈ میکوں، جے کیتی ہے تاں کنڈ میکوں، تیݙی تاں حیات اوکھی ہے۔ جے کیتی ہے تاں کنڈ میکوں، تیݙی تاں حیات اوکھی ہے۔ قرآن آہدے میکوں نہ بھلئیں، قبر دی رات اوکھی ہے۔ میں ہامی انتظار وچ کݙاہیں میکوں چیسیں توں، میں ہامی انتظار وچ کݙاہیں میکوں چیسیں توں، تیݙی بخشش کرا ݙیساں جݙاں پڑھ کے سݨیسیں توں، تیݙی بخشش کرا ݙیساں جݙاں پڑھ کے سݨیسیں توں۔ تیں میکوں اصلوں چاہیا نہیں، تیں میکوں اصلوں چاہیا نہیں، رحم دی بات اوکھی ہے۔ تیں میکوں اصلوں چاہیا نہیں، رحم دی بات اوکھی ہے۔ قرآن آہدے میکوں نہ بھلئیں، قبر دی رات اوکھی ہے۔ قبر دے وچ، حشر دے وچ تے اوکھے سفر دے وچ، قبر دے وچ، حشر دے وچ تے اوکھے سفر دے وچ، میں کیویں کم تیݙے آساں، میکوں پڑھیو نہ گھر دے وچ، میں کیویں کم تیݙے آساں، میکوں پڑھیو نہ گھر دے وچ۔ کرے سیراں توں جنت دیاں، کرے سیراں توں جنت دیاں، ملی اے برات اوکھی ہے۔ کرے سیراں توں جنت دیاں، ملی اے برات اوکھی ہے۔ قرآن آہدے میکوں نہ بھلئیں، قبر دی رات اوکھی۔ توں مومن میکوں ہر اوکھے ویلے وچ وی پڑھدا رہے۔ توں مومن میکوں ہر اوکھے ویلے وچ وی پڑھدا رہے۔ جنت تیکوں میں گھن ݙیساں، توں پڑھ ݙوڑی چڑھدا رہے۔ جنت تیکوں میں گھن ڄلساں، توں کوں پڑھدا پوڑی چڑھدا رہے، جس میکوں پڑھ وساریا ہے، جے میکوں پڑھ وساریا ہے، اوندی شفاعت اوکھی ہے۔ جے میکوں پڑھ وساریا ہے، اوندی شفاعت اوکھی ہے۔ قرآن آہدے میکوں نہ بھلئیں، قبر دی رات اوکھی ہے۔ قرآن آہدے میکوں نہ بھلئیں۔